ما يشتريني يا يبا رجل الأعمال، علمتني عن عزة النفس ما ميل. سلام. إذا مدحت امدح رجل ممدح المال، وندري قل المال يكسر الرجاجيل، ويوم الفقر ذلل من الحاجة رجال، لشيمة نذلل الفقر تذليل كثير. قالوا لي ترى الفقر قتال، هذا أنا ما مت يلقال والقيل، استقبل الضيفان ومروق البال، وازهق الحساد وابيد الحيل، شن حمول انهدت جمال وجبال، ما شالها سنجار وما شالها شعيل، والوقت لو جانا بغرابيل وهوال، صرنا لهم مصيبة تقش الغرابيل. إذا دحم ندحم، وإذا احتال نحتال، وإذا عطى نعطي، وإذا عال بنعيل، وإذا ضرب نضرب، وإذا اختال نختال، وإذا رضى نرضى، وإذا شال بنشيل. هذا ترى حنا على كل الأحوال، رجالنا رجال ما هو رجيجي.